l'Afrique c'est un marché de 3000 milliards de dollars. هذه ما لازمش ننساوها. وحدوا البلدان الكل اللي راهم فيها عندنا تما كي تهبط لافريقيا واحد اسمه تلقى واحد دي روس دي امريكان دي شينوا دي ترك لي اوروبيان كاين تما. وكاين دي بلدان كيما لو غابون مثلا كيما نيجيريا كيما ليثيوبي كيما لا كوت ديفوار كيما لو غابون باغ اكزومبل. واحد تيتر دانفورماسيون عنده ان بي بي produit intérieur brut تاعو il est équivalent à un pays comme le Portugal. Donc ce sont des pays à ne pas négliger, عندهم un pouvoir d'achat, عندهم une classe moyenne et supérieure اللي عندها الدراهم. Donc il y a des budgets assez importants et il y a beaucoup d'argent à se faire avec ces gens-là. بصح لازم نديروهم. Il faut qu'on borne nos contrats et il faut que l'État s'implique. لازم الحكومة تعاوننا في الحوايج هذو. نعم، إذا فهمنا من كلامك سي توفيق أنه حاليا الجزائر يعني غير مستعدة من أجل اقتحام السوق الإفريقية. C'est exactement ça. C'est-à-dire que le marché africain, c'est un marché qui est très porteur, mais il faut faire attention. نعم. Voilà. ما هي ربما الشروط؟ ما هي ربما الظروف والشروط؟ نعم تفضل. Il va falloir impliquer ce qu'on appelle la diplomatie économique. Le rouleau compresseur algérien vient de démarrer concernant la diplomatie économique. Le ministère des Affaires étrangères, qu'est-ce qu'il a fait? Il a créé des antennes, un référent dans chaque ambassade. Dans chaque ambassade au niveau international. Et ça, c'est une bonne chose. La deuxième des choses, c'est qu'on commence à avoir des retours, puisque Sabah Bark a été le numéro 2 de l'ambassade du Bahreïn. قال لي بلي كان سوق كبير في ديسمبر 2021. انا بلعت فاسمو دونك كي جاتني المعلومه هذه رحت طلعتها مع الكابيني تاع الوزير تاع التجاره. قلت لهم كان معرض في ديسمبر 2021 وماذا بينا نحضروا فيه. قالوا لي دوك ندرسوا القضيه ونرجعوا لك. عندنا المشكل تاع لا لوجيستيك الخضره والفواكه ما نقدروش كيفاسمو. c'est un produit très sensible. Donc il y a un produit sensible, donc il faut qu'il y ait une bonne logistique. La ligne Alger Nouakchott, c'est une excellente chose, il faut l'encourager. Et الجيران تاعنا باش المغرب ولا تونس واش داروا عندهم طرق يهبطوا ديريكتومون لواحد السنغال، يهبطوا لا كوت ديفوار، يهبطوا لقدام البلاد. هذه حنا ما لناش ولازم نستعملوا لا ترانساهاريان. عندنا les banques qui ne font pas leur travail parce que si on prend notre concurrent direct en matière d'exportation de fruits et légumes qui est le Maroc. عنده des antennes dans chaque pays. عنده تجاري وفا بنك راهي في كل بلاد اللي راهي تخدم فيها المغرب. فهمت؟ هذه حاجه الاولى. الحاجه الثانيه عندنا لي باتو لازم الحكومه شرات زوج بابر، حاجه مليحه، سي اون اكسيلونت شوز. بصح اون دوموند اسكون دي كونتينيريفير. فهمت؟ دي كونتينير ريفريجيري باش نقدروا نحطوا الخضره الفواكه تاعنا وباش نقدروا نبعثوها لافريك. ولازمنا حاجه الواحد كي اوسي تري امبورطون سي كو سي كو الواحد كي نحكموا اون اناليز كي نعيروا واش داروا البلدان الاخرين حكموا داروا كيما نحكموا في فرنسا. باغ اكزومبل فرنسا هنا في الجزائر عندها لا شامبر دو كوميرس اي داندستري الجيرو فرونسيز. الالمان عندها ثاني كيف لا تركيا عندها كيف الامريكا ثاني عندها كيف كل بلاد عندها. وحنا هذه ما عندناش الفرصه هذه. حنا ماذا بينا نديروا واحد دي شامبر الجيرو سينيغاليز، الجيرو ايطاليان، الجيرو ماروكان، الجيرو اسبانيول، الجيرو تو سكون فو، الجيرو امريكان، باش نقدروا نشوفوا كي مثلا يجيني واحد امبورتاتور ازربيجاني ولا روس يروح يبعث ان ايميل لا شامبر الجيريان دو كوميرس اي داندستري اللي راهي في موسكو، يقول لهم كاسكو فوزافي مثلا القرص ولا عندكم بطاطا ولا عندكم سلطه ولا عندكم اي برودوي طاك يبعثوا لهم وهما يحطوا nous mettent en relation avec cet importateur russe. Et c'est comme ça qu'on fait du business. C'est-à-dire que الواحد لازم نديروا ان ماياج درك، لازم نديروا تشبيكه الواحد كيفاش اسمو باش نقدروا نقدموا في كل بلدان.